बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मुहतरम बुजुर्गों और दोस्तों, अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आज का सबक पेश खिदमत है। पारा हामीम, कुरान शरीफ का 26वां पारा, सूरह क़ाफ, आयत नंबर 16। चलिए हम सबक को शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलक़द ख़लक़नल इंसाना वनअलमु मा तुवस्विसु बिही नफ्सुहु वनहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। वलक़द ख़लक़नल इंसान वनअलमु मा तुवस्विसु बिही नफ्सुहु वनहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। इज़ यतलक़्क़ल मुतलक़्क़ियानि अनिल यमीनि व अनिश शिमालि क़ईद। इज़ यतलक़्क़ल मुतलक़्क़ियानि अनिल यमीनि व अनिश शिमालि क़ईद। मा यल्फ़िज़ु मिन क़ौलिन इल्ला लदैहि रक़ीबुन अतीद। मा यल्फ़िज़ु मिन क़ौलिन इल्ला लदैहि रक़ीबुन अतीद। वजाअत सकरतुल मौति बिलहक़्क़ि ज़ालिक मा कुन्त मिन्हु तहीद। वजाअत सकरतुल मौति बिलहक़्क़ि ज़ालिक मा कुन्त मिन्हु तहीद। वनुफ़िख़ फ़िस्सूर ज़ालिक यौमुल वईद। वनुफ़िख़ फ़िस्सूर ज़ालिक यौमुल वईद। वजाअत कुल्लु नफ्स
نفس معها سائق وشهيد وجاءت كل نفس معها سائق وشهيد لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد وقال قرينه هذا ما لدي عتيد وقال قرينه هذا ما لدي عتيد ألقيا في جهنم كل كفار عنيد ألقيا في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريب مناع للخير معتد مريب مناع للخير معتد مريب الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد قال قرينه ربنا ما أطغيته ولكن كان في ضلال بعيد قال قرينه ربنا ما أطغيته ولكن كان في ضلال بعيد
قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد. قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد. ما يبدل القول لدي وما أنا بظلام للعبيد. ما يبدل القول لدي وما أنا بظلام للعبيد. يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد. يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد. وأزلفت الجنة للمتقين غير بعيد. وأزلفت الجنة للمتقين غير بعيد. هذا ما توعدون لكل أواب حفيظ. هذا ما توعدون لكل أواب حفيظ. من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب. من خشي الرحمن بالغيب وجاء بقلب मुनीब। अब इस जगह पे मसला ये है कि अब यहाँ पे छोटा सा नून है और नून के नीचे ज़ेर है। अब इस जगह पे कैसे पढ़ेंगे? तो अब बाद लोग तो इसको निद खुलूहा पढ़ते हैं। तो याद रखिए, निद खुलूहा आप उस वक्त पढ़ेंगे जब इस आयत को इस आयत से मिला करके पढ़ेंगे। मसलन जैसे कि आप यूं पढ़ेंगे, वजाअ बिक़ल्बिम मुनीबिन इदख़ुलूहा बिसलाम। मुनीबिन इदख़ुलूहा बिसलाम। वजाअ बिक़ल्बिम मुनीबिन इदख़ुलूहा बिसलाम। यानी इसको दोनों को मिला करके पढ़ा, यानी
آیت نمبر 33 اور 34 کو پورا ملا دیجئے، یا مطلب کہ اس جگہ پہ آپ ملا دیں تو منیبی ندخلوہا پڑھا جائے گا. اور اگر اس جگہ پہ وقف کیا جیسے وَجَاءَ بِقَلْبٍ مُنِيبٍ، اب اس جگہ سے پڑھنا ہے تو اب الف جو ہے، الف یہ جو دیکھ رہے ہیں اس کے اوپر ایک پیش دیں گے اور اس کے ساتھ پڑھا جائے گا. یہ نون پھر نہیں پڑھا جائے گا، یہ نون ملانے کی حالت میں پڑھا جائے گا. وقف کی حالت میں پھر الف کے اوپر پیش ہوگا. پھر یوں پڑھیں گے ادخلوها بسلام، ادخلوها بسلام ذلك يوم الخلود. اب آیت نمبر 33 اور 34 کو میں ملا کر کے بھی پڑھ کے دکھاؤں گا اور پھر وقف کر کے، یعنی کہ 33 پہ اور 34 پہ دونوں پہ وقف کر کے بھی پڑھ کے دکھاؤں گا. دیکھیں کیا فرق ہوتا ہے. غور سے پھر سے سماعت فرمائیے. من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب ادخلوها بسلام ذلك يوم الخلود. اب دوسری طرح سے من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب ادخلوها بسلام ذلك يوم الخلود. صدق اللہ العظیم.